بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا میرے سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ یار، بارش دی طلب وچ ہیں، بادل اندن پھردن ودے، موسم تو خوشگوار ہے، لیکن بارش نہیں پئی اندی۔ دعا کرو بارش آ ونڄے۔ اللہ تبارک و تعالیٰ گرمی دے زور کوں ایویں تروڑی رہ ونڄے۔ اساں انسان جیڑھا ہے کجھ نہیں سہہ سڳدے۔ میں اڄ تہاکوں تھوڑا جیہا ماضی دے وچ گھن ڄلساں۔ ماضی دے وچ اس واسطے کہ تھوڑا جیہا اساں پراݨیاں ڳالھیں کوں ݙیکھ کرائیں، اڄ ہی انہیں کوں اگر اپناوݨ دی کوشش کروں تے اساں ڈھیر سارے مصیبتیں کنے جان چھڑوا سڳدوں۔ لیکن اوں کنے پہلے میں تہاکوں حکیم لقمان، تساں اوندا ناں سݨیا ہوسی، حکمت دا بادشاہ سݙیندن اونکوں۔ اوندی ہک ڳالھ سݨواواں، اوں ہک جاہ تے لکھے کہ میں ݙو ڳالھیں دے اتے پریشان ہاں۔ ہک ڳالھ اے ہے کہ جیڑھے ویلے بندہ فوت تھیندے، اوندے بعد اونکوں جیڑھے ویلے غسل ݙیندن، اونکوں ایسے ایسے جائیں دے اتے پاݨی لیندن یا سٹیندن، میں حیران ہاں، او بندہ اٹھی کیوں نہیں پاندا۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ انسان جیڑھے ویلے سیکس کریندے، سیکس کرݨ دے بعد اوندے جسم وچوں جیڑھا مادہ نکلدے، او ہک انسانی جسم دا اتنی قیمتی جوہر ہے کہ میں پریشان ہاں، انسان مردا کیوں نہیں؟ ہک نوجوان دا ݙسیندن کہ اونکوں پہلوانی دا شوق ہا، کیونکہ اوندا والد صاحب وی خود پہلوان ہا، ہوں کنے سکھݨ وی پئے ڳئے۔ تے پچھے کوئی ہک میلہ آ ڳیا، اوندے اتے اوندا میچ کہیں بندے دے نال رکھوا ݙتا ڳیا، اوں کشتی لڑݨی ہئی۔ پیو اونکوں آکھیا، ابا کھا پی وی سہی، ورزش وی کر، سارا کجھ کر، لیکن توں اپݨی بیوی دے نال جیڑھا ہے ملسیں نہ۔ اوں آکھیا ٹھیک ہے، لیکن نوجوان ہا، اپݨی بیوی ہئی۔ گھر جیڑھے دے وچ سمدے ہن، اتھاں شاید کمرہ ہک ہا، ادھ دے وچ اوندا والد صاحب کھٹڑا چا رکھدا، ایݙو نونہہ ستی پئی ہوندی، ایݙو پتر ستا پیا ہوندا ہا۔ لیکن پتر پہلوانی دے زور دے اتے کیا کریندا ہا، لت پیو دے اتوں ایں ٹپا ویندا ہا، بیوی اتے چڑھدی ہئی، اونکوں ایں چا آندا ہا اپݨے کھٹڑے دے اتے۔ ولا ویندے ہن، جتھاں ونڄ ملدے ہن، ولا اونکوں ایویں اوندے کھٹڑے تک پہنچیندا ہا۔ ݙو راتیں او کامیابی نال ایویں کریندا رہ ڳئے۔ تریجھی رات لت لڳ پئی ہے پیو کوں، پیو اٹھی ٻیٹھے۔ اوں آکھے، ابا، توں پہلوانی دی بس چا کر، تیݙا کم نہیں پہلوانی کرݨ۔ او شرمندہ تھی ٻیٹھے۔ ولا پیو آکھیا، ابا، پہلی رات کنوں تیݙے مکالے دا میکوں پتہ ہا پیا، میں تیکوں روکیا ہیں واسطے نہیں، کیونکہ روکیا تیکوں میں پہلے وی ہا، توں اگر میݙی ڳالھ منیں ہا، سمجھیں ہا تے ہک جخ نہ ماریں ہا۔ اگر ایں کریندا پیا ہاں تاں میں انتظار کیتے کہ خود تیکوں ذہنی طور دے اتے کوئی ایسی ڳالھ نظرے کہ توں ایں کنوں اوائیڈ کریں اور سمجھ سڳیں کہ میں تیکوں آہدا کیا ہمی۔ اڄ ݙیکھ گھدی نا، تیݙی طاقت صرف ترائے راتیں دے وچ مک پئی ہے۔ ہݨ تیݙا کم نہیں توں کشتی لڑیں۔ باقی ڄل کریں میل دے وچ وسیب دے لوکیں دے سامݨے نہ میکوں شرمسار کروا تے نہ آپ شرمسار تھی۔ ہک پراݨے بندے دے نال میݙی ڳالھ تھیندی پئی، او آہدا، ابا جیڑھے پہلوان ہوندے ہن یا کہیں نہ کہیں معاملے دے وچ طاقتوری دا مظاہرہ کریندے ہن، اے لوگ ٻہوں پاک باز لوگ ہن۔ کیونکہ سب کنے زیادہ انسان جسمانی ملاپ دے ذریعے جیڑھا جسمانی جوہر ضائع کریندے، اے انسان کوں سب کنے زیادہ کمزور کریندے۔ ہݨ تھوڑا جیہاں پچھوں تے ڄلو پئے، اے شوگر، بلڈ پریشر، دل دیاں بیماریاں، اے امیریں دیاں بیماریاں سمجھیاں ویندیاں ہن۔ کیوں سمجھیاں ویندیاں ہن؟ امیر ہارڈ ورک کائنا کریندا ہا۔ انہیں دی زندگی، امیر ہارڈ ورکنگ کائنا ہوندے ہن، انہیں دی زندگی آسان ہوندی ہے، آسائشاں ہوندیاں ہن۔ او لوکیں کنے کم کرویندے ہن، آپ کوئی کم کائنا کریندے ہن۔ جبکہ عام آدمی جیڑھا ہا، اوندیاں ایکٹیویٹیز ایسیاں ہوندیاں ہن کہ اونکوں اے بیماریاں کولو اندیاں ہی نہ ہن۔ ہݨ او ایکٹیویٹیز کیا ہوندیاں ہن؟ میں تہاکوں اے سکرین دے اتے ݙکھلیندا پیاں۔ اے ہے نلی ٻہݨ، گسنی وی آہدن ٻہوں لوگ، نلی وی آہدن۔ ایندے وچ ݙو پہلوان ٻہندن، ہک ݙوجھے دی نلی پکڑیندن اتھوں کنے، جیڑھا پہلوان ہتھ چھڑوا ڳیا او فاتح ہوسی، جیڑھا نہ چھڑوا سڳیا او ہار ڳئے۔ اور اے زور دے نال نال ہک فن وی ہوندا ہا۔ اے فزیکل ایکٹیویٹیز ہوندیاں ہن۔ ٻیا فزیکل ایکٹیویٹی ہوندی ہئی جھمر مارݨ شادیاں دے اتے، مردیں دی جھمر۔ اڄ جیویں کوئی کمپنیاں بݨیاں ہوئیاں ہن، کوئی گروپ بݨے ہوئے ہن، انہیں کوں تسی فون کرو، ساݙی شادی ہے فلانی رات، او اپݨا بین، اپݨا شرنا، اپݨا دول آلا، 10، 15 دوست گھدی اوسن آن کے شادی، پیسے گھن کریں تہاݙی شادی تے جھمر مریسن۔ جبکہ اڳے ایں ہوندا ہا، جیڑھے بندے کوں جھمر دا شوق ہوندا ہا، او دول دی کئو سݨ کریں اتھیں پڄ ویندا ہا۔ اور تساں اگر جھمر کوں ایزی گھدی کھڑو، تے اے تہاݙی غلط فہمی ہے۔ اے ٻہوں مشکل جیڑھا ہے نا جسمانی کم ہوندا ہا۔ جھمر مارݨ آلے شودے پگھرو پاݨی تھئے پئے ہوندے ہن، ایندے اتے اچھی خاصی طاقت لڳدی ہے بندے دی۔ اور کوئی پیسے نہ گھندے ہن۔ جیڑھا کم شوق نال کیتا ونڄے، اوندے لازمی ڳالھ ہے کہ محنت لڳدی پئی ہوندی ہے۔ اور اے جھمراں جیڑھیاں ہن، اے صرف شادیاں دے اتے کائنا ہوندیاں ہن۔ کوئی میلہ ٹھیلہ ہوویا، اتھے جھمر لازمی لڳدی ہئی۔ اور جیڑھے جھمر دے شوقین ہوندے ہن، او اندے ہن، نامی گرامی جھومری اتھاں اندے ہن۔ اور کیا کیتا ویندا، جیڑھا جھومری اچھی جھمر مریسی، اونکوں پٹکی پویسوں۔ اور اعزاز دے طور دے اتے انہاں کوں پڳڑی پوائی ویندی ہئی۔ اور اتھاں پڳڑی پاوݨ واسطے جیڑھی او سٹرگل کریندے ہن، او تہاݙی سوچ ہوسی۔ ٻی ہک عام آدمی the physical activity اے ہوندی ہے کہ کسان شودا جوڑے دے نال ہل واہندا کھیتیں دے وچ۔ ہک کڑ ہوندا، ہݨ تاں ٹریکٹر دے اتے 11 کڑے، 13 کڑے ہل ہی لائی ودو۔ او ایویں چار پھیریاں مریندے، وگھا واٹھا پیا ہوندے۔ تساں اندازہ لو، ہک کڑ ݙاند ویندے ہن، پچھوں کاشتکار شودا ٹردا ہا ودا۔ مائنڈ ہی یوز کریندا پیا ہوندا، اپݨی انرجی وی لیندا پیا ہوندا۔ او میݙا خیال ہے وگھا واہندے واہندے اگر ہوں کوں ناپ چا کروں تو 4 کلومیٹر سفر کریندا ہا ڈیلی۔ اوندے بعد جیکوں کبڈی آہدو، اساں اپݨی زبان وچ کوݙی آہدوں، تلی آہدے ہن۔ اے سارے زور والے کم ہوندے ہن، فزیکل فٹنس دیاں چیزاں ہوندیاں ہن۔ تساں کجھ ݙیہاڑے پہلے ٹردے ہوسو، ہݨ کتھائیں کتھائیں نظر ویندے کہ ٻال کٹھے تھئے کرائیں، بلا چائی کھڑے ہوندن تو کرکٹ کھیݙدے پئے ہوندن، فزیکل ایکٹیویٹی ہے۔ اچھا، یا تہاکوں نیٹ لڳے ہوئے نظردے ہوسن رستیاں دے نال، کتھے کہیں جا ہݨ نظردے ہوسن، نہ تاں تہاکوں جا جا نظر آندے ہن۔ اے فزیکل فٹنس ہوندی ہے۔ اے والی بال ہووے یا کرکٹ ہووے، اے فزیکل ایکٹیویٹیز ہوندیاں ہن۔ اڄ دا ٻال کمرے دے اندر ٻیٹھے، اوندے ہتھ اچ آ ڳئے موبائل، او یا ٹک ٹاک they وچ بزی ہے ویڈیو بݨاوݨ دے وچ، یا پب جی گیم انسٹال کیتی ٻیٹھے، او فزیکلی کوئی کم کائنی پیا کریندا۔ اڄ ٻال کوں 500 میٹر یعنی ادھے کلومیٹر دے اتے دکان ہے، اوندے اتے اگر اماں آہدی ہے ونڄ ابا سبزی گھن آئی تھو، او نہیں ویندا۔ او آہدے میں کنے سواری ہووے تاں میں ونڄاں۔ مطلب ہے اساں فزیکلی اتنی قلیل سٹرگل we چھوڑ ݙتی ہے فزیکلی، پچھے لازم تھیندے کہ اساں ایویں کھلدے کھیݙدے موئے ونڄوں۔ باقی اللہ دی جیڑھی بݨی ہوئی مشین ہے، تہاݙا جسمانی سسٹم ہے، اے اتنا ویک کائنی کہ یکدم فلاپ تھیا ونڄے، یکدم شٹ ڈاؤن تھیا ونڄے۔ اساں جیڑھا ایندے اتے ظلم کھڑے کریندوں، جیڑھے مرغن غذائیں کھڑے کھاندوں، غیر معیاری چیزاں کھڑے کھاندوں اور بلا جھجک کھاندے کھڑوں، بھرپور کھاندے کھڑوں، اے انہائیں دا نتیجہ ہے کہ بندے آہدن سئیں کل توں میݙے کٹھے یار ٻیٹھا رہ ڳئے، وے اڳیرے ݙٹھے میں چنڳا بھلا ودا ہا، شودا مر پئے۔ اے اطلاعیں تہاکوں بے شمار ملدیاں ہوسن۔ میݙے اپݨے علاقے دے وچ چھی ست آدمی ہݨ ہی مہینے دے دوران ہی ہارٹ اٹیک دی وجہ مر ڳن۔ اللہ تبارک و تعالیٰ ایں جسم کوں مشین دی حیثیت نال ہک پیچیدہ ترین مشین بݨائی ہے، لیکن اے اتنی ناکام نہیں کہ ایویں سیکنڈیں دے وچ جیڑھا ہے نا ختم تھئی ونڄے۔ کوئی نہ کوئی ظلم ایندے اتے اساں آپ کریندے کھڑوں، ساکوں پتہ ہی نہیں لڳدا، ساݙا ساہ نکتھا ویندے اور اساں دنیا چھوڑ تے ویندے پئے ہوندوں۔ میں سجیسٹ اے کریساں کہ کوئی نہ کوئی فزیکل ایکٹیویٹی کرو۔ اگر تساں ڄٹ ہو تاں کہیں ویلے کہی چا کریں، تھوڑا جیہاں کھالا چا کھٹیا کرو، یا کوئی پاݨی دا لڳا کھڑے تاں اوندا اواندھا چا بݨایا کرو، تھوڑا جیہاں زور لا گھدا کرو۔ جے تساں ڄٹ ہو تاں گھر دے وچ جانور ہوسن، انہیں دی ٹوکا مشین ہوسی، تھوڑا جیہاں اوں مشین کوں چلا کریں تاں اپݨے جسم کوں جیڑھا ہے نا عادی کر گھدا کرو۔ یا کم از کم دنیا دی بہترین مختصر ترین ورزش ہے، پنج دفعہ ݙینہہ دے وچ نماز پڑھ گھدی کرو۔ ایں کنوں بہتر تاں ٻی ورزش کائنی۔ نیکی وی کرو، پاکیزہ وی روح کوں کرو اور ورزش وی کرو۔ میں آخر اچ اے آکھساں کہ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں تاں ولا کل ٻی ویڈیو نال ملسوں۔ میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔